بلال کنے ونڄن تے چھکدی اے۔ رنگ تاں ساریں دا وکھرا تے عجیب ہا، پر اڄ جئیں کنے پئے ویندن، اوندا جڳ کنوں اچھا نصیب ہا۔ اللہ سئیں فرمائے، محبوبا، اونویں تاں تیݙے کیتے سکدی ساری جہانی اے، پر ہک وکھری دیوانی اے، جیندا ناں بی بی ام ہانی اے۔ سبحان اللہ۔ اڄ سارا جہان ہک پاسے، اوں بی بی the محبت دا شان ہک پاسے۔ یارو، کون ہئی بی بی ام ہانی؟ حضور سئیں دی سکی سوتر، علی المرتضیٰ سئیں دی بھیݨ، غریب بی بی، یکا منتاں کریندی ہئی، یکا دعوتاں ݙیندی ہئی، آہدی ہئی، ماہی عرب دا، ماݨ سب دا، سئیں ہک واری منت لا چا، میݙا اڄڑیا جھڳا وسا چا، بھاویں کجھ کائنی، ہک واری تاں میکوں ازما چا۔ فرمائے نے، اماں، نہ رو نہ کھپ، اساں آپے کرم کریسوں، تیکوں ساݙے آوݨ دا خیال ہی کائنا ہوسے، آپے کونڈا کھڑکیسوں۔ مسلمانو، حضرت پیر مہر علی شاہ سئیں رحمت اللہ علیہ آپ فرمیندن، 26 رجب 27 دی رات ہئی، مہربان بی بی تے رب دی ذات ہئی۔ فرمائے نے، عصر ویلے بی بی جمعے دی روٹی پکائی اے، یاد مٹھے محمد دی آئی اے، بارش ہنجوں دی جاری تھئی اے، روٹی سکدی سک ڳئی اے، ٻیٹھی آہدی اے، اڄ سک متراں دی ودھیری ہے، کیوں دلڑی اداس گھنیری ہے، لوں لوں وچ شوق چنگیری ہے، اڄ نیناں لایاں کیوں جھڑیاں۔ آہدی اے، نہ پتر دی مونجھ ہے، نہ ملک نہ مال دی مونجھ ہے، مونجھ تاں ہک آمنہ دے لال دی مونجھ ہے۔ او ہے کون جیندے کیتے میں مونجھی آں؟ مکھ چندر بدر شاہ شانی اے، متھے چمکدی لاٹ نورانی اے، کالی زلف تے اکھ مستانی اے، مخمور اکھیں ہن مد بھریاں۔ اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان توں شاناں سب بݨیاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، سرکار کی آمد۔ نبی سئیں دے رنگے ہوئے فرمائنے، جیڑھا نیر وہا ٻہندے، عرب دا ماہی اوندا جھڳا ای وسا ٻہندے۔ کامل فرمیندن، وے جیڑھا رو پمدے، اوندا کم وی ہو پمدے۔ جݙاں نیر وہائی ٻیٹھی ہئی، رب کوں وی منائی ٻیٹھی ہئی۔ ذات مٹھے محمد دی اوندے اڄڑے جھڳے کوں وسائی ٻیٹھی ہئی۔ فرمائنے، روندی بی بی کوں خبر ہوں ویلے پئی اے، جݙاں کونین دے والی اوندی کونڈی ونڄ کھڑکائی اے۔ روندی بی بی جݙاں دروازے تے ڳئی اے، آکھے روندی کئیں آن رہی اے، میں رلی دی کونڈی کئیں کھڑکائی اے۔ ساری خدائی ہے، ذات محمد دی آپے ٹر تے آئی ہے۔ خدا دی قسم، جݙاں در کھولیس، سامݨے مدنی دا رخسار ہا، جگر بی بی the باغ بہار ہا۔ جݙاں در کھلیندی ہے، مدنی دا چہرہ تکیندی ہے، حضور دے قدم چمیندی ہے، کھڑی آہدی ہے، کریما، اساں سݨدے آیوں قدیما حدیثا، غریباں دے ویڑھے وسیندے محمد۔ ڳل اپݨیاں پرایاں کوں لیندے محمد، نکھڑ ڳئے کوں پل وچ ملیندے محمد، اکھڑ ڳئے دی ول پاڑ لیندے محمد، او لاچار تھی تے انا الحق ٻولیندے، جینکوں راز اپݨا ݙسیندے محمد، جے پنݨئی تاں پن گھن محمد دے در توں، ونڈیندا خدا ہے، ونڈیندے محمد۔ سبحان اللہ۔ میݙے نبی سئیں دے رنگے ہوئے، جیڑھے ویلے مدنی سئیں دے قدم چمیندی ہے، حضور کوں اندر ونڄ ٻلہیندی ہے، اڄ محبوبا۔